مرچی من جلسه کتا من اوتا بی دیه من وزیر بوتا شما درستین کارا ما کهیم چلیم می سرا گڑا کوه سرا پابندی ختم ٹیکس ختم من دکانا نیوستا اچھے وٹا منی بیاریم کی اچھی بکشان وال تیجاگ کٹاگ ادرو سورے بار پیکنا اور دومی بجلی بجلی 24 گھنٹہ میں شمارا بغیر ذرہ دیں اور آپ شیر پیٹرول ایشانی نال شمیل ڈائریک لوگا کہتے کنیکشن کہتے ہیں شمارا ایک جگہ رہو گے ضرورت نہیں پکا اوٹ لوٹی منا اوٹا منا کامیاب کنے اور دومی گپ روڈ روڈ میں ڈامبرے شما وسط شر نکیں شمیں ایسے کی گاڑیاں نے ٹھہر گیاں میں شما وسط کانچے روڈ شر کہیں شمیں گاڑی بلی کانچے سکتے کے روان سیمی گپ شمیں ایسے کے لوگ روچ سراں شمیں لوگا میں سائے گا کہیں شمیں کڈو میں بلڈنگ کہیں پکد منا اوٹا بھی دیے دیکھے ہے چھنگو آنگو مکنے